دوستاں اللہ تبارک و تعالی نازل کتا مئے شمئے واسطہ۔ و نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، ترکت فیکم امرین ما ان تمسکتم بہما لن تضلوا بعدی۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، من شمئے توکا دو چیز یلو کنگے آں۔ اگر شما اے دو چیزاں توکا سرا پابند بے، شما گمراہ نہ بے۔ کتاب اللہ و سنتی۔ گوشتے یکے قرآن، یکے منی سنت نبی صلی اللہ علیہ وسلم۔ گڑا منی دوستاں کافراں باز کوشش کتا ما قرآن ءَ دروگ بند بکنیں، انی ہمے کافر، انی ہمے علم، انی ہمے سائنس، باز چیز نوکی اکتشاف کنگے، باز چیز نوکی زانگے۔ اللہ تبارک و تعالی مئے واسطہ گوشتگا 1400 سال پیسر۔ مرچی ہمے چیز علم زانگے، نوکی زانتگنتے۔ اے علم مئے کرا ہستا 1400 سال پیسر۔ کافراں باز کوشش بکن، ما غلطی دبیت کنیں قرآن توکا۔ جمع بیتگاں، انچیں کافر ہستیں منی دوستاں، مارا شمارا چی قرآن شرتر حفظ کن۔ چی واسطہ؟ عمل کنگے انہ، تاکہ ما شی غلطیاں بکشیں۔ ہمینچو قرآن وانگتے مارا شمارا چی گیشتر، تاکہ ما بچاریں شی توکا چی غلطی ہے۔ انچو کو جمع بیتگاں کافر، کہ ما قرآن غلطیاں بکشیں۔ وانتگے قرآن، وانتگے، وانتگے، چارتگے غلطی نے۔ دانکہ سورۃ النمل رستگاں۔ سورۃ النمل اللہ تبارک و تعالی فرمائنی، حتى إذا أتوا على واد النمل قالت نملة يا أيها النمل ادخلوا مساكنكم لا يحطمنكم سليمان وجنوده وأنتم لا تشعرون، وهم لا يشعرون۔ اللہ تبارک و تعالی ادا فرمائنگے سورۃ النمل توکا قصہ آرگے نبی سلیمان ءِ، وہدے کہ وتی جیشا کو روگا، یک موریا مورانی واسطہ گو۔ گوشتے موران واسطہ، موران آواز دا، گوشتے وتی لوگاں بپترے، نبی سلیمان وتی جیشا گو شمارا پروشیتے۔ گوشتے پروشی؟ مور و پروشگی چیزے نہیں۔ گوشتے ایشی بچارہ قرآن تو طور غلطی ہے۔ نہ گوشتے شمارا لگت کن شرچینی۔ گوشتے شمارا پروشی۔ قرآن، مور و پروشگ نبی۔ مور کانچی نہیں۔ مور شرچیتے۔ گوشتے ایشی بچارہ شما قرآن، شما قرآن اللہ نازل کتا۔ قرآن تو غلطی نیستے۔ انی منی دوستاں، سائنس ءَ علم ءَ ہمے اکتشاف کتا کہ واقعی مور توکا انچیں چیز ہستے، آ پروشنت یا نشیت۔ مور توکا انچیں چیز ہستے، آ پروشیت، پروشوکیں چیزاں کانچے ڈولا نشیت چلتے۔ نی وہدے کہ علم ءَ اکتشاف کتا، گوشتے واقعی حقیقت ہے۔ ما زانی حقیقت ہے۔ اگر شما علم چیزاں میاری، مارا ایمان وتی قرآن سرا۔ مارا ہچ شک نیست وتی قرآن توکا۔ بلے بچار منی دوستا، مارا شمارا اللہ کدی گوشتا، 1400 سال پیسر اے آیت نازل بیتگا مئے نبی صلی اللہ علیہ وسلم سرا۔ آیا ایشی دنی اکتشاف کتا۔ و پدا بھی اللہ تبارک و تعالی قرآن فرمائیتے، سورۃ الانعام، فمن يرد الله أن يهديه يشرح صدره للإسلام ومن يرد أن يضله يجعل صدره ضيقا حرجا كأنما يصعد في السماء۔ اللہ فرمائیتے، گوشتے آ مردماں کہ اللہ تبارک و تعالی لوٹی گمراہ کن، چہ دین اللہ چی نہ لوٹی ما توبہ بکناں۔ اللہ گوشتے ما آئی سینہ تنگ کناں۔ انچو سینہ آئی تنگ بی، چیا آ مردم کہ اللہ ذکرہ چی دین ہے، آئی زندگی پریشان ہے، آ تنگ زندگی توکا۔ ومن أعرض عن ذكري فإن له معيشة ضنكا۔ اللہ فرمائی، آ منی ذکرہ چی دیر بی، ما آئی زندگی تنگ کناں، ما آئی زندگی پریشان کناں۔ اے آیت اللہ تبارک و تعالی فرمائی جو، گوشتے، ومن يرد الله أن يضله يجعل صدره ضيقا حرجا كأنما يصعد في السماء۔ گوشتے، ایشی سینہ ما انچو تنگ کناں، بچا مردم اگا آسمان روتے، چہ مردم کہ آسمان رسی، او تو اکسیجن نہیں، مردم نفس پر نبی۔ گوشتے، اے مردم ہمے ڈولا کناں، ایشی سینہ تنگ بی، پریشان بی۔ اے مارا منی دوستاں اللہ کدی گوشتا؟ 1400 سال پیسر نا؟ آ ٹیم کہ آسمان شتا۔ چشیں جہاز بیتا مردم آسمان شتگا؟ نہ بیتا۔ چشیں علم بیتا کہ مردم زانتا آسمان توکا اودا اکسیجن نے؟ نہ بیتا۔ گڑا چطور زانتگا قرآن؟ کہ مردم وہدے کہ آسمان ءَ رو تو اکسیجن نے، اودا انچیں مشین نشی جہاز نہ بیت کہ آئی نفس پر بی۔ اے چیز انی علم ءَ سائنس ءَ اکتشاف کتا، ہمے کہ ماہ سرا روت جہازاں تو گما، کہ واقعی ہرچی آسمان اودا برزا روتے، اودا اکسیجن بند بی، اودا نفس بند پر نبی۔ اے قرآن مارا کدی گوشتگ؟ اے چیز منی دوستاں انی اکتشاف کتگے۔ سائنس اے چیز انی زانتا۔ ما 1400 سال پیسر ما مسلمان اے چیز زانتا۔ پدا اللہ تبارک و تعالی فرمائتے، اقتربت الساعة وانشق القمر وإن يروا آية يعرضوا ويقولوا سحر مستمر۔ وہدے کہ نبی صلی اللہ علیہ وسلم اسراء والمعراج برگ بی، سورة الإسراء اللہ ذکر کتا، سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا۔ اسراء من دوستا نبی کریم صلی اللہ علیہ وسلم مکہ چی بیت المقدس برگ بیتے، براق سرا۔ جبریل براقی کاری میں نبی صلی اللہ علیہ وسلم براق سرا سوار کنگ بی، بیت المقدس برگ بیتے۔ بیت المقدس اللہ تبارک و تعالی دوستی پیغمبر زیارت کنتے، نماز دنتے میں پیغمبر صلی اللہ علیہ وسلم ہمودا۔ درستانی امام بیتے۔ پدا ہمودا چی معراج برگ بی نبی صلی اللہ علیہ وسلم، ہفتے آسمان برگ بیتے۔ اولی آسمان رو، دومی دا، سیمی دا، دا کہ ہفتمی آسمان ہما روچا نماز فرض کنگ بنتے میں سرا۔ پدا یکیں شپا آرگ بیتے وتی لوگا۔ صحبہ کہ نبی صلی اللہ علیہ وسلم مردم پاد کائیں وابا جماعش کنتے، نبی صلی اللہ علیہ وسلم سوال کن در قریش کافراں۔ گوشتے بیائے، دوشی من بیت المقدس برگ بیتگاں۔ من ہفتمی آسمان شتگاں، معراج کنگ بیتا منی۔ کافر گوشنتے نی محمد گوش بدارے، نی گنوکیں گڑا محمد۔ یکیں شپے توکا تو شتے بیت المقدس ءَ۔ چنچو ماہ لوٹیت کہ بسر چشیں جہاز چیز نہ بیتا۔ یکیں شپا تو شتے بیت المقدس ءَ۔ شتے آسمان ءَ، پدا اتکے وتی جاگہ ءَ وپتے شپا۔ و فرمائیت ابو جہل ءَ، گوشتا کہ من مردماں توار بکناں، تو درو مردماں دیما انچو گوشے، یا بلا تو کنگے؟ بزاں تو گنوکے نی۔ محمد فرمائیت صلی اللہ علیہ وسلم، گوشتا من گوشاں، درو مہلوک جمع بنتے۔ گوشتے بیائے مرچی گوش بدار محمد چی گوشگیں۔ ہمیں حادثہ منی دوستاں بازیں مردم آ کہ نوک مسلمان بیتا، ایانی ایمان ضعیف بیتا، دین اسلام یلو کننتے۔ گوشتے بچار محمد چی گوشگیں۔ یکیں شپا شتا بیت المقدس ءَ، رونتے ابو بکر واسطہ۔ گوشتے ابو بکر بیا مرچی تو سنگت تے ہمراہ گنوکیں تے صاحب۔ ابو بکر فرمائے چیا؟ گوشتے کہ من شتگاں بیت المقدس ءَ، من شتگاں آسمان ءَ۔ فرمائنتے ابو بکر، گوشتے اگاں گوشتگی فقد صدق۔ اگاں گوشتا محمد صلی اللہ علیہ وسلم اے چیز گڑا راست گوشی۔ گڑا ہمے ٹیما ابو بکر نام صدیق قرار دیتے۔ گڑا کافر چی گوشن کہ میں نبی صلی اللہ علیہ وسلم پیسرا نشتہ بیت المقدس ءَ۔ گوشتے تو گوشے تو شتگے بیت المقدس ءَ، مارا بگو بیت المقدس مسیت چطورے؟ آئی ءَ چینچو کھڑکی کرے، آئی ءِ دروازہ چی ڈولے؟ تو یکیں شپا جاگہے رو در کئے تو نزانے نا۔ چی ہستے چی نی؟ بلے اللہ تبارک و تعالی جبریل امر دا کہ تو وتی دستا بکن کہ بیت المقدس ءَ نبی صلی اللہ علیہ وسلم دیما بیاری تے۔ یک یک نشانی بوشی، ایشی انچو کھڑکیاں، ایشی انچو دروازگاں، ایشی انچو درست چیز گوشتا نبی صلی اللہ علیہ وسلم۔ پدا بھی ایمان نیارتے۔ گوشتے اگر تو گوشے تو پیغمبری تو راست گوشے، اے ماہا گندے، اے ماہا دو کپ بکن۔ بچار من دوستاں، ماہ، اے روچ کئی دست ءَ؟ اللہ تبارک و تعالی۔ اے مردمان دست ءَ نہ، پیغمبران دست ءَ نہ، بلے میں نبی کریم صلی اللہ علیہ وسلم وتی دست چست کتا دعا لوٹے اللہ کرا کہ یا اللہ، اے معجزہ منا بدے، اے آیت شم پیش بدا۔ گڑا منی دوستاں ماہ دو کپ بیتے۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، اشہدوا، اشہدوا۔ شہادت گوشتے بدیے بچارے ماہا۔ اللہ تبارک و تعالی میگو، واقتربت الساعة وانشق القمر۔ اللہ گوشتے قیامت نزدیک، ماہ دو کپ بیتا۔ وإن يروا آية، گوشتے اگر معجزہ آیتی گندا، يعرضوا ويقولوا سحر مستمر، گوشن کہ ساحر۔ وہدی کہ ماہ بھی بیتے، گوشتے سحر کنگے مارا نبی صلی اللہ علیہ وسلم۔ بچار من دوست چطور بیتگا؟ انی سائنس اکتشاف کتا کہ واقعی ماہ سرا یک انچیں ٹیمے اتکا ماہ دو کپ بیتا۔ اے چیز ما 1400 سال چہ پیسر ما چیزاں زانے۔ سائنس مرچی اے چیز ثابت کتا۔